دہشت گردی ءِ الزام ءَ پدا بندیگ جاہاں بندیگ کتاں۔ شاہ جی، بیبگ، بیبو ءِ پت، اے گار و بیگواہ کتاں۔ بی این پی ہر وھدا مئے گوما اوشتاتا، مئے ہمراہداری کتا۔ لک 72 سالیں تو گار کت نہ کتا و نہ تو گار کتے کنے۔ ما منت ءَ گریں بی این پی ءِ کہ آیاں مارا عزت بخشتا و ہر وھدا بی وائی سی ءِ توار جوڑ بوتگاں۔ ہر وڑیں گامگیج ءَ مئے ہمراہداری اش کتا۔ ما اپسوزیاں ہما پارٹیاں چی کہ بی وائی سی ءِ راہشون بندی جاہاں بندیگاں، بلے یکے ہم اے روانکاں، اے تواراں ہوار نہ بیت، بلے بی این پی ہر وھدا مئے گوما اوشتاتا، مئے ہمراہداری کتا۔ لک منت آیانی۔ ایشی ءَ چی پد بی وائی سی ءِ راہشون کہ پیریگیں روچا آیانی 3 ایم پی او ختم کنگ بوت، گڑا ہمے ریاست ءَ دیست مہرنگ ءِ چمانا ترس استا، لنٹانی سرا ہما بچکندتاں کہ چدو پیسر بوتگاں۔ ہما رعب آئی ءِ گامانی توکا ہما زور مانتاں کہ اشاں چہ پیش بوتگاں۔ آئی ءَ دیست ہمے نزوریں شاہ جی کہ وتی بار ءَ شری ءَ زرت نہ کت چہ لاگری ءَ، بلے آ تمرد ات و زوراور ات و بچکندی ہما حساب ءَ اتاں۔ رنگے چو نورانی ات، تو گوشے کہ پرشتہ ے ماں زمین ءَ ایر کپتہ۔ اے ہمے ترس ءَ، اے ریاست ءِ دل ءَ یک ترسے پیدا کت۔ آئی ءَ پدا دہشت گردی ءِ الزام ءَ پدا بندیگ جاہاں بندیگ کتاں۔ ڈاکٹر مہرنگ گوں وتی سنگتاں بندیگ کت و شاہ جی، بیبگ، بیبو ءِ پت، اے گار و بیگواہ کتاں۔ انگت ءَ کس نزان اشانا کجا کنگ بوت۔ بلے اے ریاست وتی نزوریاں پیش دارگا ایں۔ اے ریاست اے گپا انگا سرپد نہ ایں۔ بلوچ پہ برگ، بلوچ پہ کشگ، بلوچ پہ بند کنگ، 72 سالیں تو گار کت نہ کتا و نہ تو گار کتے کنے۔ بی وائی سی ءِ جہد نہ تو داشت کتا، نہ تو بی وائی سی ءِ جہدا داشت کت کنے۔ اگاں بی وائی سی ءِ یک سنگتے زندگیں، اگاں میلی فیمیلی آ تئی خلافا توار چست کتا، آ تئی خلافا توار چست کنت۔ ایشیا بلوچ ءِ چیلنج سمجھے شر یا بلوچ ءِ دلیری سمجھے شر، بلے پشتا ما نہ کنزیں۔ مئے راہشونانا تو بندیگ کتا، مئے ہیالاں تو بندیگ کت نہ کنے۔ مئے راہشونانی رنگا چی، مئے راہشونانی بچکندا چی تو زانت کہ بلوچ بہادریں قومے۔ ما سک گمی بوتگیں، ما بی وائی سی ءِ سنگت پرشتہ بوتگیں، اے واسطہ کہ ما نزانتا مئے راہشون کجام حساب آیاں، درکایاں، باریں کجام دابا باں۔ ما آیانی گندگا بعد باریں چم ارسیگ باں، باریں چہ ڈولا باں۔ وہدے کہ ما وتی راہشون دیستگاں، مئے سر پہ شانی چست بوتا کہ انگا ہما جاگہا، ہما حسابا وتارا برجم داشتا مئے بی وائی سی ءِ سنگت و مئے بلوچ راجا۔ اے شہیدانی چکاں تو بندیگ کتگاں، اے شہیدانی گواراں تو بندیگ کتگاں۔ اے تئی کرا نہ ترستگاں، اے تئی کرا نہ ترسنت۔ او اب من امید کناں چہ وتی بلوچ راجا کہ نوں لوگئے نندگا بس کنے۔ مرچی شمئے زالبول ماں زندانا بندیگاں، اے ریاستا شمئے غیرت چکاستا۔ آئی ءِ ترس ہمے بوتگ کہ من وہدے شمئے زالبولاں بندیگ کناں، شما آپ ءِ تہا آس روک کنے۔ 3 ماہ و چیزے روچا آئی ءَ شمارا چکاست، بلے ما شما ہاموش اتیں، بس ندارگ کت۔ نوں اے وڑ مہ بیت، بایدیں ہر لوگا انچو کہ بی این پی درتکا، ہر لوگا ہر بلوچ در بیت، کوئٹہ ءِ تھانہ ءِ دپا دھرنا بدنت، بنندیت۔ انچو کہ آئی ءِ گوار نادیہ اپیل کنگایا کہ ما بھوک ہڑتالی کیمپ جنیں، ہمودا نندیں، تھانہ ءِ دپا سرجمیں بلوچستان ءِ بلوچاں گوں دزبندی کنیں کہ آ بیاہاں ہوار بباں۔ بایدیں کہ ما ہوار ببیں۔ مرچی ڈاکٹرزی اودا بھوک ہڑتال ءَ نشتگاں، آپ کہ آپے نہ ورگایاں، پرچا کہ آیانی سرا زوراکی روچ پہ روچ گیش بوانی۔ او گپ کیت ذیشان ءِ، ذیشان ءِ میار ہمیش ات کہ ذیشان وتی پت ءِ شوہازا در ات۔ پدا آئی ءَ را ہمے الزام جنگ بوت کہ آ زراب ءِ کمانڈریں، پرچا کہ آئی وتی پت توار جت۔ آ اگاں کمانڈرے بوتیں، آئی ءَ تئی گراؤنڈ ءَ فٹبالی نہ کت۔ آ کمانڈرے بوتیں، آئی ءَ تئی اسکول و کالجانی توکا علم حاصل نہ کت و تئی میتگاں نہ ترت۔